سنڌ جي مختلف علائقن ۾ ڪٿي هلڪي ته ڪٿي تيز برسات جو سلسلو جاري آهي. ڪراچي جي ڊفينس، ڪلفٽن، صدر، آيا چنديڳڙهه روڊ، شاهراهه Faisal, M A Jinnah road, Malir, Gulshan Iqbal, Gulistan Jauhar ۽ ٻين علائقن ۾ مينهن جاري آهي. حيدرآباد، سکر، لاڙڪاڻو، شهيد بينظيرآباد ۽ ميرپورخاص ڊويزن جي ننڍن وڏن شهرن ۾ برسات پئي آهي. ڄامشورو، قمبر، شهدادڪوٽ، دادو، عمرڪوٽ، نوشهروفيروز، خيرپور، پير جو ڳوٺ، صوبيدرو، نارو، چونڊڪو، ٻٻرلوء، بوستار وڏا، ڏيپارشاهه ۾ برسات، سيٺارجا، سڳيون، خانواهڻ، پڊعيدن، مديجي، همايون شريف، ڪنڌرا، چودڳي، لکي غلام شاهه ۾ وسڪارو ٿيو آهي، قمبر شهدادڪوٽ، نصيرآباد، وڳڻ، گاجي کهاوڙ، لالو رائنڪ، ميهڙ، موهن جو دڙو، قاضي احمد، مٽياري ۽ ٿاڻي بولا خان سميت ڪوهستان جي مختلف علائقن ۾ به وسڪارو جاري آهي، هيٺاهين واري علائقن ۾ پاڻي بيهجي ويو آهي، ڪيترائي فيڊر ٽرپ ٿيڻ سبب بجلي جي فراهمي معطل ٿي وئي آهي، سنڌ ۽ پنجاب ۾ ايندڙ 24 ڪلاڪن دوران گجگوڙ سان وڌيڪ برسات جو امڪان ظاهر ڪيو ويو آهي، اربن فلڊنگ جو خدشو به ظاهر ڪيو ويو آهي.